اپنے تھاں کھوالی رہے ہیں۔ تے تکنے آں ساڑے تھاں کھانا نہیں کھانا ہویا ہے۔ بڑے تکنے آں ساڑے تھاں کھانے نہیں کھانے۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اج میں موجود ہاں موہڑہ سیمل۔ ایک ڈیرہ ہے چوہدری سکندر صاحب اور چوہدری قمر صاحب نے ڈیرے پر۔ تے اتھے کافی خوبصورت جیہڑا گھوڑا ہے، نیزہ بازی آلے گھوڑے۔ تے ایک گھوڑا ہے، تے ایک او جیہڑا نا پار گھوڑا ہے۔ تے اے بھائی ساڑے نال ساڑے موجود ہے، انہاں ہمارا نام سید اسد حسین شاہ ہے۔ تے اس نیزہ بازی واسطے جیہڑا نا استعمال نیزہ بازی واسطے استعمال کرنے، ماشاءاللہ بہت اچھے گھوڑے ہیں۔ اور کدے وی خالی نہیں آئے انعام تو بغیر۔ آنے کدے خالی نہیں آئے کہ انعام جتھے وی جانے نا بہت پروگرام ہے تے ماشاءاللہ رکھنے آلے وی چوہدری سکندر، چوہدری قمر، انہاں نا شکریہ جنہاں رکھیا۔ 6 مہینے ہوئی گئے مکی اتھے انہاں گھوڑے نی خدمت کرنے اور ماشاءاللہ گھوڑے اگے کچھ اور چیز سی، ہن تے ماشاءاللہ ہر بندہ تکی سکنا کہ گھوڑے کتنے پلے۔ جی، جی۔ تے سردے جیہڑا دمانے کا واسطے ہے۔ بالکل، اس واسطے خدمت اس نے جتنی ہوئی سکنی میں کوشش کرنا ہے، میں کرنا ہے اور اپنی جتنی کوشش ہے ہی ہے۔ اور زیادہ کھانے اور پلنے اس ٹائم گرمی جتنا سردے بہت ہے۔ انہاں آخنے کا مطلب ہے کہ جیہڑا جتنی مطلب گھوڑیاں نی خدمت کرو تے او جیہڑا نا جی۔ اگے انعام گرم چیز بڑا ہی اس لے جیہڑا کدے نہ گھوڑیاں کی دیو، ٹھنڈی چیز ٹھنڈی چیز، کیونکہ گرمی نا موسم ہے تے انہیں بہت سرد دمانا۔ واہ جی واہ۔ ادریس صاحب جیہڑا نا کولوں دسو گھوڑے کسے کھائی رہے دمانے۔ اے ساگر صاحب نا دمانا پیا تے جیہڑا نا گھوڑے کھادا نہیں۔ اے ہن میں جیہڑا نا اپنے تھاں نہیں، او اس کی، گھوڑے کی پسند نہیں سن۔ اپنے تھاں گھوڑے کی دمانا کھوالساں۔ اے لا۔ تے اسی مکا مارساں میں۔ بڑا تیز تھاں ہے گھوڑا۔ کہ نہیں گیا۔ تے باقی تھا کیا ڈیرے پہ رکھیا تساں؟ میں اپنے شوق نال مرغے رکھے ہوئے، کبوتر مرغے، کبوتر کیہڑے رکھے ہوئے تساں؟ دو جوڑے۔ لکے۔ لکے کبوتر۔ تے ماشاءاللہ جیہڑا نا انہاں نی خدمت ہی کری نا۔ ٹھیک۔ باقی اگے تکنے آں جے کبوتر وغیرہ جیہڑا یا مرغے وغیرہ دسنے تے او اساں نال دسنے آں تے جلنے آں اگے۔ اے جیہڑے کبوتراں نی اساں گل کرنے پے ساں، او بانے سن کہ کبوتر وی اساں رکھے ہوئے لکے تے اے پر بیٹھے بالکل جیہڑا نا مور جسے نی پر پھلائی تے کرنے پیل بانے، اس بالکل اسے طرح انہاں کیتا ہویا سسٹم، بڑے خوبصورت لگی رہے۔ ایک ہے جوڑا، دوسرا جوڑا نہیں اتھے۔ تے باقی جیہڑا گھوڑیاں نی خوراک اتھا پئی ہوئی ہے، دمانے وغیرہ۔ اے انہاں جیہڑی ہے نا مرغیاں نی یا چوچیاں نی جیہڑی اساں خوراک دتی ہے، انہیں کھوالنے آں اساں اپنے تھاں۔ تکنے آں ساڑے تھاں کھانے نہیں کھانے۔ تے ادریس صاحب جیہڑا نا اتھا جیہڑا نا آنے ماڑے تھاں کدے نہیں کھادے نا، تے چلو سوہنے تھاں کھانے پہ برکت پے سوہنے تھاں۔ او انہاں کی شوق وی چڑھیا، میں وی مطلب جیہڑا نا ماڑیا جی ادھر، میں وی کھوالی جلاں۔ ادریس صاحب، الگ سا رکھو خاصا۔ کھانے نے جی، کیا کرنا؟ اگے انہاں ادریس صاحب نا گھوڑا نسی گیا، دمانا پیا نا سی، نہیں کھادا اس۔ وہ ساگر صاحب اس سے میں نہیں سا۔ اے لو جی۔ ٹھیک ہے، انہاں کی سٹنے آں تھئی خوراک، کیونکہ ٹائم شارٹ ہے، نماز نا ٹائم ہونا پیا، نماز وی اساں پڑھنی ہے۔ تے ٹھیک ہے، اساں ہن چاہنے آں اجازت، یقیناً تساں ویڈیو پسند آئی ہوسی ہے۔ اساں خدا حافظ۔ ہاں جی۔ ڈرنے ساگر، راشد صاحب۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ میں اینڈ کرساں تھوڑی جی۔ میں کھوالی اوڑے، میں ڈائریکٹ صرف اینڈ کری اوڑساں سر، کالس۔ کھلتے رہو، پورا کھوالی تے جا۔ من کھائی جانے۔ اے کیا کری رہے ہو جی؟ کھر صاف کرنا ہونا، اندر پئی بازار سارے۔ اچھا۔ چیک کرنا تھا میں۔ چل، پچھلا پیر چا، پیر چا، پیر چا، پیر چا، پچھلا پیر چا، پیر چا۔ 1 مہینے تے 15 تے 5 دیہاڑے نے نال۔ اے جیہڑا بانے پہ جیہڑے نا چونگے جیہڑے نا 1 مہینے تے کتنے دیہاڑیاں نے؟ 5 دیہاڑے نے۔ 5 دیہاڑیاں نے۔ تے انہاں اپنے ہتھاں وچ کھلانے پے۔ تے کیہڑے پچونگے؟ فارمی ہے؟ اصیل۔ اصیل ہے۔ تے کافی انہاں محنت کری ہوئی ہے۔ کیا کھوالنے پے انہاں؟ چوکر۔ چوکر جتنا کھوالسو اتنے جلدی بڑے ہوسن۔ اے تے ڈنگراں نی خاص کر گرمیاں وچ۔ ڈنگراں نی خوراک نہیں ہے؟ ڈنگراں نی خوراک ہی، مگر چوزا اس لے پالنا ہوئے گرمی وچ تے جڑا چوکر اس کی دیو تے جمع مکس کری تے دیو تے چوزا جلدی بڑا ہوسی اور اس کو بعد بیمار بھی نہیں ہونا۔ انہیں جڑا ہے نا چوزیاں جڑا ہے نا چوکر وغیرہ دو تے گرمی نے موسم وچ جڑا ہے نا جلدی جڑا ہے نا چوکر مکس۔ جمع چوکر جڑا ہے نا مکس کری تے دیو تے جلدی بڑے ہونے۔ شکریہ جی۔